ڏيو هيڻي حال هو جو منهنجي ڏاڏاڻن جو ڏيو. ورثي وطن ڄايون سهرا ستر جن، گولاڙا ۽ گگريون اوڇڻ اباڻن، ويڙهيا گهمن وليين جهانگي منجهه جهنگن، مون کي ماروئڙن سڃ ڳڻائي سيج ۾. پٽن تي واهڙا پاڻ پٽن تي منهنجو رتلن ساريو هيڻي حال هو جو منهنجي ڏاڏاڻن جو ڏيو هيڻي حال هو جو منهنجي ڏاڏاڻن جو ڏيو. ورثي وطن ڄايون سهرا ستر جن، گولاڙا ۽ گگريون اوڇڻ اباڻن، ويڙهيا گهمن وليين جهانگي منجهه جهنگن، مون کي ماروئڙن سڃ ڳڻائي سيج ۾. دوستو لطيف سرڪار جي هن بيت ۾ گولاڙا ۽ گگرين جو ذڪر آهي. هي کٻڙ جو وڻ آهي، هن کٻڙ جي وڻ کي گولاڙا ول جيڪا آهي اها ويڙهي ڇڏيو آهي، گولاڙا ول جيڪا آهي نه ان ويڙهي ڇڏيو آهي. گگري مطلب گگرال جو جيڪو اهو توهان کي پوء مشاهدو ڪرائينداسين. في الحال اسان کي گولاڙو ڏيکاريون ٿا ته گولاڙو ڇا آهي؟ گولاڙو ماروئڙن جو ڏٿ آهي. دوستو هي گولاڙا ول جو جيڪو فروٽ آهي جيڪو ميوو آهي ان کي ڳول چوندا آهن هتي ٿر ۾ اڇڙي ٿر ۾ جيڪي آهن ڳول يا ڳولون چوندا آهن هي ڏاڍو مٺو فروٽ آهي ۽ هي ماروئڙا ڏاڍي شوق سان عشق سان کائيندا آهن هي ماروئڙن جو ڏٿ آهي. هيء ول مال جو چارو به آهي، پکين جو جيڪو آهي اهو چوڻو به آهي ۽ ماروئڙن جو ڏٿ به آهي. فروٽ ڪري به کائيندا آهن ۽ هن کي ڀاڄي ڪري به کائيندا آهن. موڪل ڏي ميان سومرا موڪل ڏي ميان سومرا اسين وڃي ويڙهه ويهيو هيڻي حال هو جو منهنجي ڏاڏاڻن جو ڏيهيو هيڻي. هن ول جو وجود جيڪو آهي اهو وڻ ۾ ويڙهيل پئي هوندي آهي، سڪل هوندي آهي، سڄو سال جڏهن مينهن پوندو آهي، مينهن پوندا آهن ته هيء ڦٽي پوندي آهي، نوان گونچ ڪري ۽ اتي ول هن کي وڻ کي ويڙهي ڇڏيندي، اها ئي لطيف سرڪار ڳالهه ڪري ٿو ته گولاڙا ۽ گگريون اوڇڻ اباڻن، ويڙهيا گهمن وليين، جھانگي منجھ جھنگن. هاڻ مطلب اها جيڪا ول آهي اها وڻن کي ويڙهي وڃي ٿي ۽ جڏهن وڻ کي ويڙهي ويندي آهي ته پوء وڻ اهو ماروئڙن جو اجهو ٿي ٿو وڃي. اهو اجهو به آهي اهو ڏٿ به آهي. هي خاص ڪري هي گولاڙو جيڪڏهن توهان کائيندو هن کي ڏاڍو هي جيڪو ويهو پکي اهو ڏاڍو عشق سان کائيندو آهي ۽ هي ڏاڍو مٺو آهي ۽ هن جي خاصيت اها آهي ته هي اڌ تائين جڏهن هي ڳاڙهو ٿيندو آهي ته هن کي پکي اچي کائيندا آهن ماروئڙا به کائيندا آهن. ۽ کائڻ ۾ هي ڏاڍو مٺو آهي. هي ماروئڙن جو ڏٿ آهي ۽ هيء گولاڙا ول هن اڇڙي ٿر ۾ ۽ ٿر ۾ خاص ڪري تمام گهڻو سنڌ ۾ ٻين جڳهن تي به جام ٿيندي آهي پر ٿر ۾ ڏاڍي ٿيندي آهي مينهن ۾ ڏاڍي ڀلي ٿيندي آهي ۽ مينهن مينهن ئي هن جي ڦٽڻ جو وسيلو هوندو آهي ۽ مينهن وسندا آهن ته هيء هيء ول پکي جيڪي هن ول جو ٻج جيڪو آهي، هن ول جو جيڪو فروٽ آهي، پکي به کائيندا آهن، ماروئڙا به کائيندا آهن، ٻڪري جو جيڪڏهن رسندي ته ٻڪري به کائيندي آهي. هي خاص ڪري کٻڙ جيڪو به وڻ آهي، ديوي آهي، کٻڙ آهي، ڪرڙ آهي، ڪنڊو آهي، جٿي به هيء ول ول چڙهي ويندي آهي ته ان کي ويڙهي ڇڏندي آهي. هاڻ اها ويڙهڻ واري جيڪو مشاهدو اهو لطيف سرڪار اهو ٻڌائي ٿو ته ويڙهيا گهمن وليين جهانگي منجهه جهنگن. مون کي ماروئڙن سڃ ڳڻائي سيج ۾. هاڻي اهو مارويء جو بيت آهي. اهو سر مارويء ۾. ماروي قيد ۾ ويهي ڪري هي ساروڻيون ٻڌائي پئي ته ورثي وطن ڄايون سهرا ستر جن، گولاڙا ۽ گگريون اوڇڻ اباڻن، ويڙهيا گهمن وليين جهانگي منجهه جهنگن، مون کي ماروئڙن سڃ ڳڻائي سيج ۾. دوستو توهان جي وڏي مهرباني. مٿي چت چڙهن ٿيا مٿي چت چڙهن ٿيا منهنجي پنهوارن جو پيو هيڻي حال هو جو منهنجي ڏاڏاڻن جو ڏيهيو هيڻي حال هو جو منهنجي ڏاڏاڻن جو ڏيهيو. موڪل ڏي ميان سومرا موڪل ڏي ميان سومرا اسين وڃي ويڙهه ويهيو هيڻي حال هو جو منهنجي ڏاڏاڻن جو ڏيهيو.